السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين ومن تبعهم بإحسان. أعوذ بالله من الشيطان الرجيم. ويقولون طاعة فإذا برزوا من عندك بيت طائفة منهم غير الذي تقول والله يكتب ما يبيتون فأعرض عنهم وتوكل على الله وكفى بالله وكيلا. أفلا يتدبرون القرآن ولو كان من عند غير الله لوجدوا فيه اختلافا كثيرا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. جی منی بیل و برات و براہندگاں، منی مہناز و شہنازیں مات و گہار و چک و اولاداں۔ قرآن کریم وت یک نظامے، قانونے، زند گوازینگ ءِ راہ و رہبندے۔ قرآن اہتا کہ جہان ءَ رہشونی بکن، پرے خاطری و نہ اہتا کہ جہان ءِ مردم اے بگوشن کہ ما اشرا زورین و آرا نہ زورین۔ قرآن پورا زورگی۔ چہ قرآن ءَ پیسر چونیں تہاری بوتگاں، آیانا کہ اللہ ءَ پروشتا و پہ شما روشنی آورتا، گڑا روشنی ءَ پورا بزورے۔ منافقاں اے کار نہ کو۔ ٹکا ٹکیں کافراں کفر زرت، دیم پہ دیم ءَ اوشتاتاں، گوں اللہ ءِ رسول ءَ جنگ اش کو، گوں اسلام ءَ جنگ اش کو، گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ صحابیاں جنگ اش کو۔ یہودا ہم ہر جا کہ ہوایا را کجام طرف ءَ کہ کشگ ءَ دیست، ہما گورا وترا برتش۔ گوں یہوداں ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ جنگ بوت۔ مسلماناں خالص و مخلصیناں ٹکا ٹک، سر چوٹ و سر بلند اسلام قبول۔ اوشتات رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ راستا، چپا، دیما، پشتا۔ لیکن منافقاں اے کار نہ کو۔ منافقانی کرتگیں کارانی تہ اے کارا بچار۔ آن حضرت صلی اللہ علیہ وسلم ءِ دیوان ءِ تہا آہتتا۔ انچو کہ یک سورہ منافقون ءِ تہا کہتے ہیں کہ انہم خشب مسندہ۔ چو بنڈیں دارا یاں کہ ایر۔ و بنڈیں دار ات ایر۔ ہنچو کہ بنڈیں ہشکیں دار ڈنا کپتا، شپ و روچ رگام بگوارنت آئی سرا، چہ آئی تو ہچ پیمیں ثمرے نہ ورے، درہچے نہ رودینے، ساہگے نہ نندے۔ ہمے پیما اے منافقانا اللہ ءِ رحمتانی ہر پیمیں ہورے سرا بگواری کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دیما نندگ و آئی فرمانانی گوشدارگ چہ ہچ پیمیں ہورے ءَ کمتر نہ انت۔ ہما ہوریں کہ دل و دماغانا سیراپ و شاداب و آباد کن، چاگرد ہم آباد۔ بلے اے منافقاں چو نہ کو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دیما آہت، موجود، سر جہل، جی جی، وش زبانی، چرپ زبانی۔ ویقولون طاعة، تنا اندازہ ای کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارش عرض کو کہ یا رسول اللہ، طاعة، تئی ہر حکمی، ہر گپ سر و چما۔ ہرچی تو گوشیت سر و چما، قبول۔ یک مودے انگر و آنگو نہ۔ اے آیانی حالت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ محضر مبارک۔ فإذا برزوا من عندك، او پیغمبر صلی اللہ علیہ وسلم، اے حالت تئی مبارکیں دیوان ءِ، بلے اگر چہ ادا درہتینا، پشتینا، ہرکا ہرکا بوتینا، گڑا آیانی دیوان و درگاہ و شپانی مجلس دگہ پیمیں ہبر ات۔ بیت طائفة منهم غیر الذی تقول۔ گڑا شپاں آیانی دیوان و مجلس و آیانی برنامہ ریزی و پلاننگ آ دگہ گپ اتنت، بغیر چہ آ گپاں کہ تو آیانا گوشتگ۔ چہ اللہ بندگیا، چہ اطاعت و عبادتا، چہ فرمانبریا، چہ نیکیا، چہ اشاں ہچش گون نہیں۔ پدا وت ما وتا ہمے نندگ کہ اے پیم نہ کنگی ایں و اے پیم کنگی ایں، مسلمانانا چو گوشگی ایں، اے پیم وتی دوستانا اے پیم گوشگی ایں، ہمے پیم یعنی اسلام خلاف۔ مسئلہ نے؟ دلجم ببا۔ آ وقتی کہ شپا نندن تو پدگی حبرا مشورہ کنن، بغیر چہ آ گپی کہ گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم جتگش و وعدہ اش کرتا، واللہ یکتب ما یبیتون، اللہ نبیسی آ چیزی کہ آ شپا نندن تو وت ما وتا آئی سرا شور و صلاح کنن تو چہ رسول صلی اللہ علیہ وسلم خلافا، یعنی پہ وتا راہ و رہبندی درگیجن تو وتی زندے گوازینگے راہ و رہبندی پیم کن۔ یکتب ما یبیتون۔ اے تمام اشانی گپ و گال و حبر و حال اللہ دربارہ نوشتہ و ایر۔ تو پرواہ مدار۔ اصل طاقت و اللہ ہے۔ اصل فیصلہ اللہ ہے۔ فاعرض عنہم۔ او پیغمبر صلی اللہ علیہ وسلم، تو آیانی اے ردیاں، اے کوتاہیاں، اے ملامتیاں، اعرض عنہم، اعرض عنہم۔ تو چہ اے خبراں سر بگوز، تو اے خبراں نظرانداز کن، تو اے خبراں اشانیاں اے عملاں مان میار۔ بلے اے ہم نہ کہ دست پہ دست منند۔ اشانی اے گپاں مان میار، بلے توکل علی اللہ، اللہ ذات سرا وتی اعتبار و بیسہ کمی نیلے۔ اللہ ذات سرا توکل و بھروسہ بکن۔ ترا اللہ بس ایں۔ اللہ بزان تو، آ بزاناں تو، تو گندے کہ اللہ گناہاں چون کن۔ اے یک گپ۔ و پدا اللہ پاک اشانا دلگوش گورگا کہ شما چی کنگا ئے؟ افلا یتدبرون القرآن؟ اذا قرآن و قرآن آیتانی بابت کمی فکر و خیال نہ کنن؟ اے رسول صلی اللہ علیہ وسلم سرا کہ آیت نازل بو، آ گندگا آیاں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے آیت مرچی وانت، زی اے آیت، پریری اے آیت، اے آیت درا ہما پیم کہ نازل بوان بوتن، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وانان و وانینان و عمل کنان کو انسان۔ اشاں ہمے آیتانی سرا کمے فکر و خیال بکرتے۔ لو کان من عند غیر اللہ، اگر اللہ اے کلام کہ اللہ گوشی منی جندے خبراں و رسول اللہ صلی اللہ علیہ وسلم و مسلمانانی شاہدی ہم ہمیشیں، بلے اگر اللہ ذاتے و جندے خبر مبوتینا، یکیں اللہ ہے کہ شمئے خالق و مالک و سورہ اخلاص صفتانی واہندے، اگر ہمائی خبر مبوتینا، لوجدوا فیہ اختلافا کثیرا، گڑا آیاں دیستت اے قرآن تہا بازیں جیڑہے، بازیں ہنچیں خبرے کہ اے خبر آرا پروشی، آ خبر ایشرا پروشی۔ پہ معنی، پہ مقصد، پہ ہدف و حقیقت، پہ بے مجگی، پہ بے مقصدی، بلے چہ اشاں ہچ نی۔ آ گندنت کہ اے قرآن ہر یک آیتی، ہر یک فرمانی یک مقصدی مئے دیما ایر۔ و ہر راہے کہ اللہ مارا آئی سرا رہشونی دا، آ راہ ما سرپد بیں، عقلی کہ اللہ مارا داتا، مارا ہمیں عقل گوشی کہ اے راہ شمئے خیر و کامیابی راہ۔ لو کان من عند اللہ لوجدوا فیہ اختلافا کثیرا۔ اگر اللہ گورا مبوتیں، آیاں اے قرآن تہا ہر چیز تہا اختلاف۔ جاہے گوشی اللہ یکی، جاہے گوشی نہ، 10 15۔ جاہے گوشی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ رسول، دیگہ جاہے بگوشی انا۔ جاہے گوشی اے چیز حرام، پدا بگوشی انا، اے حلال، پدا بگوشی انا۔ چہ اے خبراں ہچ نہیں۔ اللہ وحدانیت اول تا آخر، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانبری اول تا آخر، بنی نوع انسان ہدایت و رہشونی و آئینی خیر و کامیابی راہ و رہبند اول تا آخر۔ اے ودرا قرآن گپاں، قرآن شمارا فائدہ دیگا ہے۔ اشی جاہا کہ شما قرآن تہا جیڑہ و اختلاف بلوٹے، شما قرآن تہا یک جہتی گندیت کہ آئی ہر یک حکم دومی حکم پورا کنوک۔ گڑا چی انت اشانا؟ کجا اشاں وتی راہ گار کرتا و چی لوٹاں؟ اے منافق، اے بغیر وتا دگہ کسا زیان و ضرر دات نہ۔ پمشا فرمان کن، فأعرض عنهم، تے پیغمبر صلی اللہ علیہ وسلم مان میار اشانی اے حرکتان و اے گپان و اے عملان۔ وتوکل علی اللہ، اللہ ذات سر وتی توکل و بیسہ برقرار و برجاہ بدار۔ و اے اللہ کلام کہ ہر چیزی روشن انت و رہشون انت پہ بنی آدم، ہمیں اللہ کلام وانان و وانینان کن، دیما بران کن، آیانی خبر یک روچی کیت کہ آسر بیت و آ چہ میدانا در کائیں۔ و آیانی راہ روک ہر کس کہ بیت، آئی انجام و عاقبت ہم ہما بی کہ اشانی بوت۔ گوں ہمے دانکا مرچی مشمے دیوان وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دین و دنیا خیر و برکت سبب باتنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.